تنهنجي ڏوهن تي ٿو نهاريان، دل ڏڪندي پئي آ، تڙپندي پئي آ. ها جيڪڏهن رب جي رحمت تي ٿو نهاريان ته پرواهه ئي ناهي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اها ايمان جي نشاني آ، جڏهن مؤمن ماڻهو، ايمان وارو ماڻهو، ها دنيا جو جهان ڇڏيندو آ، رب جو ڀؤ به پيدا ٿيندو آ، وري اميد به پيدا ٿيندي آ. مفتي تقي عثماني اصلاحي خطبا ڏيڻ عجيب واقعو ناندو آ، نظر ڪجان جڏهن الله تبارڪ و تعالي جنت ۽ جهنم جا فيصلا فرمائيندو، ڏوهاري ماڻهو جهنم ڏي روانو، نيڪ ماڻهو جنت ڏي روانو. نظر ڪجان هڪڙو اهڙو رب ڪريم جو ٻانهو هوندو، جهنم جا داروغا گهليون ويندا، جڏهن جهنم جي دروازي تي پهچندو، تڏهن به رب جي دروازي ڏي نهاريندو، ملائڪ چوندا، تون جهنم ۾ وڃڻ وارو آن، جهنم جو ٻل ٿيڻ وارو آن، ڪاڏي پيو نهارين؟ چي مان دنيا ۾ رب جو فرمان پڙهي آيو آهيان. ڪهڙو فرمان؟ فرمايو لا تقنطوا من رحمت الله. اڃا مان رب جي رحمت کان مايوس ناهيان. نظر ٿا ڪجان، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، الله تبارڪ و تعالي راضي ٿي ڪري ان ٻانهي جي حق ۾ جنت جو فيصلو فرمائيندو. اچو رب ڪريم جي دروازي تي نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، نماز نڪري وئي، نماز نڪري وئي، معنيٰ ڀؤ واري صفت ناهي، باقي جنت جو دعويدار قرآن کان پري آ، ڀؤ نڪري ويو، باقي جنت جو دعويدار نياڻين جا اڇا مٿا ٿي ويا، ڀؤ نڪري ويو، باقي جنت جو دعويدار چڱا ڀلا ڏاڙهي رکڻ وارا ماڻهو، حاجي غازي ماڻهو، غازي ماڻهو، قرآن کي پڙهڻ وارا ماڻهو، چڱا ڀلا ماڻهو نياڻيون ويهايون ويٺا آهن، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، بهرحال اهو موضوع الڳ آ، مان ايڏي ڪو نه پيو وڃان، ان دل جي اندر ڀؤ به هجي، رب ۾ اميد به هجي، مان پيار ۾ چوندو آهيان، محبت ۾ چوندو آهيان، ڪهڙي نبي جو امتي آهيان، هڪڙو عجيب واقعو نظر آيو، الله اڪبر ڪبيرا، جڏهن جنتي جنت ۾ ويندا، هڪڙو شخص هوندو، ها جڏهن جنت جي دروازي تي ايندو، ملائڪ روڪيندا، ڪير آ، ڪهڙي نبي جو امتي آ، چي نوح نجي الله جو امتي آ، جنت جا داروغا چوندا، جنت تنهنجو حق آ، پر صبر ڪر، انتظار ڪر، نوح نبي جو امتي انتظار ۾ بيٺو آ، خليل الله جو امتي انتظار ۾ بيٺو آ، نظر ڪجان جناب رسول الله صلي الله عليه وسلم جو امتي هو، ملائڪ پڇندا، ڪير آ، ڪهڙي نبي جو امتي آ؟ چي مان والضحيٰ واري چهري، والليل جي زلفن واري نبي، امام الانبياء جناب رسول الله جو امتي آ. جنت جا ملائڪ چوندا، وڃ تنهنجو پيرا وڃڻ حق آ. نوح نبي جو امتي اعتراض واريندو، خليل نبي جو امتي اعتراض واريندو، اسان آياسي پهريان، جنت بعد ۾، هي آيو بعد ۾، جنت پهريان. جنت جا داروغا چوندا، جنت جا ملائڪ چوندا، جنتي هجڻ ٻي شيء آ ته محمدي هجڻ ٻي شيء آ. چئو نه سبحان الله. پوء مان عجيب جملا جوڙيا سائين جي محبت ۾. بلند آواز سان. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ. مفلس ۽ غريبن جو مهدار جو ويٺو آ. غربت جون ڀلي دريا ڪيڏيون به گهڻي سوليون، هو پار پڄائيندڙ ميهار جو ويٺو آ. مٽ مهڙو مٽي وڃني پر واڳ نه ڪجان تر جي، هو ننگ ڍڪائيندڙ ننگدار جو ويٺو آ. چئو نه سبحان الله نظر ٿا ڪجان اهڙي نبي جو امتي آهيان. بهرحال منهنجو موضوع هلندو پيو آهي. اچو رب ڪريم جي دروازي تي مان اوهان کان پڇندو پيو آهيان، الله تبارڪ و تعالي جنت ڪنهن جي لاء تيار ڪئي آهي؟ مسلمانن جي لاء. جهنم ڪنهن جي لاء تيار ڪيو آهي؟ ڪافرن جي لاء. کول رب جو قرآن، ڏي ڌيان، پڙهان قرآن ته تازو ڪيان ايمان. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. واتقوا النار التي واتقوا النار التي الله ٿو فرمائي ڊڄو ان باهه کان. الله ڪهڙي باهه؟ فرمائي اعدت للڪافرين. الله ٿو قرآن ۾ فرمائي اها باهه جيڪا مان الله ڪافرن جي لاء تيار ڪئي آ، مسلمانن جي لاء نه. اڳتي ٿو فرمائي واطيعوا الله والرسول لعلڪم ترحمون. اطاعت ڪيو الله ۽ الله جي رسول جي. الله ٿو فرمائي مان الله رحم جو وعدو پيو فرمايان، رحم جو وعدو پيو فرمايان. اڳتي ڇا ٿو فرمائي؟ وسارعوا الي مغفرة من ربڪم. الله ٿو فرمائي جلدي ڪيو، ڪوشش ڪيو، اچو مان رب ڪريم جي دروازي تي گهرو معافي ته مان الله ڏيانو. اسان اونڌو مثال ڏيندا آهيون، چئين گنهگار جي الله ڪو نه ٻڌندو آ، اسان سوالي سائينء جا، سائين سوالي الله جو، ائين نه چوندو ڪر. مولا اشرف علي ٿانوي رحمة الله عليه عجيب جملا لکيا، جيتري الله گنهگار جي ٻڌندو آ، بدڪار جي ٻڌندو آ، رياڪار جي ٻڌندو آ، ايتري الله ولي جي ڪونه ٻڌندو آ. ڇا جي ڪري جڏهن گنهگار ٻانهو رب ڪريم جي دروازي تي توبه تائب ٿي ڪري هٿ کڻندو آ، رب ڏانهن آواز ايندو آ، ٻانها نئين نئين ياري آ، گهر ته ڏيانء. چئو نه سبحان الله. اچو رب ڪريم جي دروازي تي. مان بار بار مثال ڏيندو آهيان، نظر ڪجان، اڄ قرآن به اسان وٽ آ، قرآن اسان وٽ آ، نبي اسان وٽ آ. الله اوهان اسان کي نبي عطا فرمايو، نبين ۾ عظيم. دين عطا فرمايو، دينن ۾ عظيم، قرآن عطا فرمايو، ڪتابن ۾ عظيم، نبي جي نسبت جي ڪري رسول الله جي امت به عظيم. چئو نه سبحان الله. نظر ڪجان، الله اڪبر ڪبير، ابوبڪر کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، عمر کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، عثمان کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، علي کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، نظر ڪجان مديني کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، جيجل حليمه کي درجو ٿو ملي نسبت محمد جي ڪري. نعره تڪبير، شان مصطفيٰ، عظمت صحابه، نعره تڪبير. هزارين قرب هاديء جا. حليما حال تنهنجي تي هزارين قرب هاديء جا حليما حال تنهنجي تي ڏنئي بيش محمد رب حليما خيال تنهنجي تي. چئو نه سبحان الله. نظر ته ڪجان اچو رب ڪريم جي دروازي تي جيئن مان عرض ڪيو الله اڪبر ڪبيرا قرآن به اسان وٽ آ، نبي به اسان وٽ آ، وحدت به اسان وٽ آ، شريعت به اسان وٽ آ، تڏهن به پوري ناهي. وڃو ٻهراڙين جي اندر زيفي مردي پيا ڪمائن تڏهن به برڪت ناهي. هاري آ هارپي ۾ برڪت ناهي، دڪان ۾ برڪت ناهي، مڪان ۾ برڪت ناهي، ڪاروبار ۾ برڪت ناهي، ٻچن ۾ برڪت ناهي، زندگي ۾ برڪت ناهي، تندرستي ۾ برڪت ناهي، آخر وجه ڪهڙي آ؟ عزيزو وجه ٻي ناهي، وجه هي آ اسان دين جي دامن ڇڏي آ، قرآن جي دامن ڇڏي آ، نماز جي دامن ڇڏي آ. مان ائين به چوندو آ عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، شفاعت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ ته رحمت ۽ جنت به جو قرآن ۾ آ. سرداري به قرآن ۾ آ. سرداري قرآن ۾ آ. هڪڙو واقعو مان بار بار بيان ڪندو آ. رات جو ٽيم آ. ابو جهل آ، اخنس بن شريڪ آ، ابو سفيان اڃا ڪلمو نه پڙهيو آ، لڪي ڪري منهنجو محمد جو قرآن ٻڌندا پيا آهن. رات جو موٽ تي پاڻ ۾ چوڪ تي ملي آ. اخنس بن شريڪ چوندو پيو آ، ابو جهل ٻين کي روڪيندو آ، محمد جو قرآن ٻڌڻو ناهي، محمد جو ڪلمو پڙهڻو ناهي. لڪي ڪري محمد جو قرآن ٻڌندو پيو آ. ابو جهل چوندو پيو آ، يارو ڪهڙي ڪوڙي ڪهڙي سچي، آهي محمد دشمن پر اهڙو پيو قرآن پڙهي جو لونء لونء پئي ٺري. چي جيڪڏهن محمد سچو نبي آ پڙھ ڪلمو، چي محمد جو ڪلمو ته پڙهان، يار پڳ هلي ويندي، سرداري هلي ويندي. رب فرمايو، ابوجهل بدبخت ظالم، توهاري سرداري ته خواري آ، اصل سرداري ته محمد جي تابعداري آ. اصل سرداري. سائين جي تابعداري آ. امام الانبياء آيا، حضور فرمايو، اين بلال، ڪاٿي آ بلال؟ پاڪ نبي ڏي آيو، حضور فرمايو، بلال، جي منهنجا آقا، مان.